وي وين شفت لي سيبورتور وين كيخلص الماتش صفقوا كامل علينا، شافوا بلي لي جوار بذلوا مجهود كبير، حبوا يربحوا. الله غالب كما قلت لك سيطرنا بالطول والعرض، كانوا عندنا فرص. الله غالب طحنا لعبنا ان كونتر غارديان اللي هو مساوي، ان بون غارديان تري بون غارديان. الله غالب الحظ ما كانش معانا. ان شاء الله قلت لك ان بوان هذه مليحه للمورال، قلت لك وتعتبر خارج الديار. وهذه السمانه ان شاء الله راح نولوا لاستادنا، نولوا ل 20 اوت، نوجدوا بمعنويات مرتفعه ان شاء الله. الماتش تاع بسكره اللي راه يستنانا نهار السبت ان شاء الله. وي سي فري كي يكون عندك لابسونس تاع سعيود وبوشار مام حايس مام قاسمي، كانوا بزاف لي زابسونس اليوم، يخصوا في الفريق، لا فالور عندهم، لا فالور تاعهم في الفريق. مي بون نلعبوا بلي جوار اللي كمان لي جوار اللي لعبوا اليوم داروا ان تري بون ماتش كما شفت، سيطره 90 دقيقه. لي جوار يعطيهم الصحه، ليكيب كامل درنا ان تري بون ماتش اللي خلى لي سيبورتور يصفقوا علينا، ستاد كامل يصفق علينا. الحمد لله قلت لك انا ان بوان نرضاو بها، وان شاء الله نريكوبيريو لي بليسير تاعنا، لي بليسي تاعنا هذه السمانه. قلت لك باش نكونوا لي جوار كامل التعداد يكون كامل مع فريق بسكره ان شاء الله. نو لا بريباراسيون درنا بريباراسيون مليحه بزاف في تونس. لي بليسير هذوك يقولوا كما يقول لك قدر الله ما جاء فاعل. لي بليس واحد ما يحب يتبليسها، راه مكتوب ربي. دوكا اليوم يتبليسها واحد، الغدوه تجي بالك انت بليسها انا تقدرش تعرف. انا نكسبليكيهم مكتوب ربي. الله غالب ما كاش جوار اللي يحب يتبليسها، كامل نحبوا نلعبوا، كامل نحبوا نكونوا داخل المستطيل الاخضر. ان شاء الله لي جوار اللي راهم بليسي ان شاء الله قلت لك نريكوبيريوهم هذه السمانه باش مع بسكره ندخلوا بتعداد مكتمل ان شاء الله. نو ما كانش للانصار، ما كانش سيفري، ما كانش رياكسيون كبيره اللي كيما راهم يكبروا فيها كامل. الله غالب هذا هو المناصر، كي يخسر الفريق تاعو يكون في لحظه غضب، يربح الفريق تاعو يكون فرحان. هذو لي رياكسيون تاع المناصرين لازم. احنا رانا لاعبين تاع كره قدم ورانا في البطوله الجزائريه، لازم تستنى كلش، نعرفوا كامل المناصر الجزائري كيفاش تسيديش. احنا كنا دي سيبورتير قبل ما نكونوا دي جوار، نعرفوا لو كاركتير تاع واحد الجيريان كيفاش. احنا سي فري سعيود ستان جوار كيما نقول لك عنده اكسبيريونس كبيره، اللي تجاوز هذا ما نقولكش محنا، يتجاوز هذا كيما نقول لك لاكسيدون هذه الصغيره هذه اللي دارت ضجه كبيره وهي ما تستاهلش ضجه كبيره. ان شاء الله مع الماتش تاع بسكره ان شاء الله مع نوليو لي ريزولطا بوزيتيف كلشي يولوا لبلاصتو ان شاء الله. اولا كيما نقول لك نشكر اللاعبين على رده فعل تاعهم، يعني بعد الاقصاء المر هذاك في كاس افريقيا كان رد فعل ايجابي، سورتو اون دوزيام ميطون وين كنا قادرين نقتلوا المقابله يعني عده مرات. نظن بلي ما نحشموش بهذه النقطه، يعني اداء كان مميز تاع اللاعبين. الحمد لله نكتفيوا بهذه النقطه. نظن بلي التحكيم كان يعني في بعض الاحيان كان شويه، يعني نظن بلي قتلنا بزاف المباراه. شفنا لاعبين بارادو يعني شاك 2 مينوت 3 مينوت يسقط لاعب ويخرجوه، ضيعنا يعني ما لعبناش. كنا نحسبوا للتوقيت ما لعبناش 45 دقيقه في الشوط الثاني. دوك حنا والفنا يعني باش ما نهضروش على التحكيم في بارتي دو جو. حنا دوكا كيما نقول لك اون فولي ريبوندير، يعني الحمد لله اون فولي اون فيكتوار يعني بور نو اي بور لي سيبورتور تاعنا. On l'a pas eu, mais نظن بلي même les supporters تاعنا ils sont satisfaits بلو روندمون. لي جوار كيما نقول لك مدوا يعني مقابله بطوليه، الاداء تاعهم كان مميز. نشكرهم على هذا الاداء، وان شاء الله نعوضوها في المقابلات القادمه ان شاء الله. يعني كي تحبوا الصح يعني اون افي با بوكو دو شوا يعني في الاخر. اون فولي با كيما نقول لك شامبولي نوتر سيستيم دو جو، يعني اون ا دوميني، يعني اون ا يو دي اوكازيون. On voulait pas chambouler هكذاك l'équipe وكملنا، يعني on voulait كيما نقول لك apporter un peu de fraîcheur القدام. ما درناهاش، خلينا اللاعبين قلنا باسكو كنا طامعين نسجلوا ما سجلناش، نستناو المقابلات القدام الجايه ان شاء الله. لا والله مشكورين الجمهور تاعنا، مشكورين يعني ما كناش نستناو بليك هكذا. الحمد لله وقفوا الى جابنا وازرونا حتى الدقيقه الاخيره. احنا نوعدوهم باللي كان نمدوا الافضل في المقابلات اللي راهم جايين، راح نمدوا الافضل.
هذه يعني كل حاجه كما نقول لك مازال البطوله مازالها طويله، مازالنا مقابلات متاخره، لازم يفو بيان لي نيغوسي ان شاء الله باش نقعدوا كما نقول لك في لو جو تابلو. سي سور لي زابسونس يعني باش من بلا ما اون اوليف لو ميريت تاع لي جوار اللي دخلوا اليوم يعني راهم مشكورين. يعني حنا ما نقولوش دوكا رانا مخصوصين اون 23 جوار يفو فير افيك سي فري سي ترو بور اون ايكيب يعني بوكو دو جوار اللي راهم ابسون اليوم، مي الحمد لله كي تشوف الاداء هذايا راه كيما يقول لك يشجعك يعني في المستقبل. نقدروا بليك نقولوا اثر شويه يعني بالتدخلات تاعو يعني نضرب لك اثر شويه كان مؤثر. ونظن اللاعبين تاعنا يعني تنرفزوا شويه يعني هذه هي ما خلاهمش نركزوا 100% يعني وكان ما تبعناش الحكم يعني كنا قادرين نسجلوا. اللاعبين يعني تنرفزوا يعني ما قدروش، مي واش تحب دير هذه هي يفو دوكا يفو ساتاكي او بروشان ماتش ان شاء الله كي لو 12 ان شاء الله كونتر بسكرا ماتش روتار. اي جوستومون يعني بالقرارات تاع التحكيم يعني وبوكو بليس اللاعب الخصم يعني كانوا اشاك فوا يطيحوا في الملعب يعني اشاك فوا يعني هذا هاد التصرفات يعني نشوفهم غير في افريقيا يعني كنت ايكيب افريكان تجي لهنا. احنا اون جوي لو جو كونتر اون تري بون ايكيب دو بارادو ما نساوش يريفيان دون كاليفيكاسيون. احنا اون اليميني يعني من الناحيه النفسيه ما كناش مرتاحين يعني بارابور والحمد لله ردة فعل كانت ايجابيه وهذا هو ما نستنتجوه في هذه المقابله. بيان سور انا راضيين انا في المرتبه الاولى بزوج مقابلات متاخرين يعني بيان سور نكونوا راضيين يعني بدايه موفقه يعني كاع لي زيكيب يتمناو يكون بدايه موفقه كما هذه 11 نقطه في 5 مقابلات نظن باللي حاجه ايجابيه. رسميا انه لازم يعني كنشوف الملعب يعني سي بور لي دو زيكيب يعني بور لو سبيكتاكل ماغري سا شفنا يعني نسيج كروي يعني من لي دو كوتي. نظن باللي سي سيتي لو تيرا كان يعني الارضيه كانت مليحه كنا نقدروا نشوفوا ان ماتش ميور بالك نشوفوا اهداف كانت. لا سي دي جوار باش لو فات اللي طلعوا سينيور سي شفنا باللي عندهم امكانيات ومازال كما يقول لك خزان في الاخر وان شاء الله نرتاح لهم الفرصه ان شاء الله. جو سوي سور سي دي جوار دو كاليتي اللي بالك راح الفريق يعتمد عليهم في المستقبل ان شاء الله. يعني قاسمي تدريجيا نورمالمون يدخل مع المجموعه هاد يعني مع لا ريبريز سلمي اوسي مع عدا الاخرين سومانا ونقيسون كي ايتي بليسي البارح نقيسون في تدريبات اخر التدريب تاعنا البارح يعني نظن باللي بور قاسمي ويسلمي جو بونس باللي بوتيتر يكونوا في المجموعه ان شاء الله في لا ريبريز ان شاء الله. بون سي سور دوكا هي لا بريباراسيون فيزيب يعني احنا ما نقدروش نتحكموا ما على بالناش لي جوار يعني لي جيان دو في تاعو. نظن باللي جوسكا بريزون يعني انا شفنا دوكا بارادو يعني لاعبين يعني اللي خرجوا مصابين يعني كي تشوف ارضيه ميدان كيما هذه يعني كي تخرج بلا مصاب يعني تحمد ربي يعني ما كاش مصاب تحمد ربي. نظن باللي ارض ميدان يعني صعيبه بزاف ونظن باللي هذا الاخر سي ريبيتيسيون يا لو شونجمون صافي تدرب في العشب الاصطناعي وتروح للغازون ما تولي الاصطناعي تروح للغازون. نظن باللي وزيد اون بلوس يعني لي جيان دو في تاع شاك جوار يعني كل واحد لازم يتهلا في روحه لازم الجوار هكذا. حنا ما نقدروش نعسوا لي جوار اون دور دو لي زونترينمون لازم لا ريكوبيراسيون ولا ريكوبيراسيون تلعب دور يعني كونت اون ريكوبير با بيان يعني لي بليسيور يكونوا هذا اللي شفناه وان شاء الله سي دي بليسيور يعني كوم تو لي كلوب يعني كاع عندهم لي بليسي يعني كي تشوف انت بارادو يا 2 ولا 3 جوار بليسي وواحد اخرين كانوا يعانيوا كانت من الاصابات لداخل الملعب. نظن باللي ارضيه الملعب عندها دور في لي بليسي تاع اللاعبين. شوف والله غير هاد الديكلاراسيون سي الاداره اللي دارتها حنا خاطينا. حنا بيان سور نتاسفوا على توت كيما يقول لك اكت كيما يقول لك بور ساتاكي ان جوار ولا سي فري سيبورتور كيما يقول لك من حقه يزعف من حقه الاخر بصح ماشي من حقه كانيت باش يتعدى على لاعب ولا في الاخر.
الاداره دارت خدمتها وحنا نديروا خدمتنا يعني في سو لو بلون تكنيك، والاداره اداريا دير الخدمه تاعها. لا الحمد لله راهو يدرب اليوم، تدرب اليوم لا بروف راهي لي سيسبوندو، حضر كاع التدريبات، واليوم جا الفندق وتدرب كي قاسمي كي سالمي، يعني الحمد لله يعني. Le ballon sur la tête, c'est très fort, très fort. Donc la grande opportunité de CRB a été sur le plan de l'air. Et nous avons profité de quelques opportunités sur le plan de terrain. Mais naturellement, en deuxième mi-temps, surtout en deuxième mi-temps, avec deux remplacements très vite, n'est pas possible de faire le refresh de l'équipe. On changeait quelque chose et donc nous sommes contents surtout pour la façon aussi de sacrifice, d'esprit de lutte de notre équipe, parce que vraiment c'est impossible aujourd'hui jouer de notre façon. Donc c'est un point, c'est toujours important, c'est une curiosité, 3 matchs de moins avec CRB, 3 matchs nuls 0-0. Coach, est-ce que les blessures de vos joueurs c'était à cause de l'état de la pelouse? Bien, il a Yousri a joué aussi, mais l'état de plus n'est pas bien parce qu'il y a beaucoup glissé, les glissements. Dari aussi glissement, Amodi aussi, on peut dire que des glissements. Mais par exemple, Bouguera jusqu'Itali, depuis d'aller à l'équipe nationale, ils ont arrivé déjà avec quelque chose que nous sommes à récupérer parce que naturellement, il faut parfois appeler un sacrifice des joueurs. Mais vous savez, nous avons fait un grand match, un match très très dur à Sfax. Et c'est ça, il manque un peu l'expérience. Mais nous allons régler ça. Parfois, l'équipe qui peut gagner quelque chose, parfois il faut gagner quelque chose de cette façon. Avec la grinta, avec les choses. Parce que ça, c'est un capacité aujourd'hui à passer beaucoup de matchs contre nous. Donc je suis content pour cette façon, je suis content pour cette manière, mais naturellement à CRB, après nous allons donner confiance à CRB parce qu'au début du match, qui a regardé 25 minutes et à partir par exemple pour la maison, a regardé quelque chose de différent. Les premières 25 minutes nous sont bien, mais après blessés, après les joueurs ont tombé, après on jouait quelque temps avec des joueurs. Avec Yousri aussi, après glisser, c'est très difficile. Et le deuxième mi-temps surtout a été très difficile. Mais c'est bien, c'est comme ça qu'il faut penser. Maintenant, nous sommes avec un point plus. Curieusement, le même résultat de l'année passée, c'est vrai. كانت فيه ضربة الجزاء، ربما الاربيط قال لك ما اشتهاش، الله غالب واش هذا هو قرار اخر يرجع للحاكم. بكل حال شوف انا ما نقولش باللي تعطلنا ولا حاجه، او كونترير انا لي جوار اليوم عجبوني لي جوار، ايزون في ان كرون ماتش، ايزون تو دوني، وما تنساوش باللي خصونا 6 جوار، 6 جوار ما لعبوش، ماهيش حاجه سهله. شوف لي 6 جوار براتيكمون سي لي كادر تاع ليكيب. وشنو الاخرين اللي عاودوهم اليوم عطيهم صحه، لعبوا داروا مقابله جميله، اون دومينو بارادو، ما شدوش ميم با الريتم معنا، ما شدوش الريتم. سي دوماج، خصنا برك لا ريوسيت، خصنا شويه الرياليزم قدام. اون سي با انكور ماتر لا ديرنيير توش لداخل. Moi je pense que la réaction elle est positive. Après l'élimination مع Pyramide, les joueurs ont réagi, d'autant plus, comme je l'ai dit, on a réagi avec quand même un effectif amoindri. Ça c'est positif, tu vois, ce qui prouve que l'équipe a du mental, tu vois, et physiquement c'est une équipe. والله أنا ما نعرفوش l'arbitre, ما نقدرش نقول لك. Je sais qu'il a fait des fautes, الحق il a fait des fautes, mais نخليوه مع الضمير تاعو خلاص. Non, il y a absolument rien du tout de ce côté-là. C'est une défaite. C'est vrai qu'elle est amère, surtout à domicile. La qualification à domicile, ça fait mal. On a joué devant une équipe quand même qui développe un beau jeu, un volume de jeu très intéressant. Et ce jour-là, on est passé à côté. C'est-à-dire que l'arbitre, il a fait des fautes quand même. Il a fait quelques fautes. Je lui ai posé la question à le pénalty. Je l'ai vu sur la télé.
Et on m'a appelé Meddar pour me dire qu'il y avait pénalité. Réellement, il y avait pénalité. Je lui ai dit pour moi, il n'y a pas de pénalité. Pour être tranquille, il faut revoir le match. وخلي الضمير تاعك ما نقولكش باللي بطوله ولا حاجه سي فري que l'équipe تاعنا elle a progressé énormément. اليوم je suis encore doublement satisfait malgré le match nul, mais je suis satisfait parce que j'ai vu qu'il y a une équipe, il y a un fond de jeu, il y a l'envie, il y a la solidarité, c'est tout ce qu'on peut demander à une équipe. Pour ça, moi de ce côté-là, je suis tranquille. Il faut rendre hommage aussi au staff technique, médical, ils ont fait un excellent travail. Là, on est dans notre rôle de dénoncer des dépassements. C'est le rôle des dirigeants. Donc les gens, ils l'ont mal interprété, alors qu'on a appelé à la sagesse, on a appelé à la solidarité, on a demandé à nos supporters d'être derrière leur équipe. Parce qu'ils ont joué un rôle très important l'année passée, les supporters. Il faut qu'ils continuent, il faut qu'ils croient en leur équipe. C'est une équipe, elle a 9 mois, c'est tout cette équipe. Elle a 9 mois, c'est pas, elle n'a pas 2 ans, 3 ans. Elle a 9 mois. Et moi je suis convaincu, le groupe, moi je pense que dans 2 ans, vraiment, on verra un grand CRB. Non, moi je crois que le communiqué, il a appelé à la sagesse. Et quand même, il y a l'image du club, l'image du CRB, et puis il y a l'image de la société aussi qu'il faut préserver. C'est une société étatique, donc c'est de notre devoir de préserver cette entité. Donc l'appel, à mon avis, il ne faut pas regarder les 3 dernières lignes. Ça a été fait, probablement rédigé sous le coup de la colère, mais jamais, à aucun moment, ils ont pensé à lâcher le CRB ou à menacer quoi que ce soit. C'est un appel à la sagesse. Ça dépend, là, c'est le bon Dieu qui va le dire. Hein? Non, c'est même pas les résultats, là, c'est même pas les résultats. C'est la tranquillité, c'est travailler dans un espace, dans un environnement sain. C'est ça. Moi, j'aime travailler dans un environnement sain. Je ne peux pas travailler où n'asrouhi. Et voilà, c'est ça. Pourquoi? Parce que Ben Admi se donne à fond, il se sacrifie à fond pour le bien du club. Et que d'autres types tirent les ficelles ou là, ils vous tirent sur les pattes, non. Ça, c'est inadmissible et je ne peux pas l'accepter. Non, Saïd, on lui a parlé beaucoup. C'est vrai qu'il est un petit peu fragile, tu vois, il est un peu fragile, il était très touché. Mais c'est bon, pour le moment, le match Talium, il ne l'a pas joué, donc ça va lui faire du bien. Et on espère le récupérer prochainement en pleine forme. Vous savez, est-ce que vous avez vu les joueurs du Parado aujourd'hui? Il y avait 2 joueurs qui ont quitté le terrain en première mi-temps sur blessure, et il y a 2 joueurs qui ont terminé en boitant. C'est l'état de la pelouse qui fait en sorte que les joueurs sont souvent blessés. Et à chaque match ici, on laisse 2 joueurs blessés. Donc je ne pense pas. Physiquement, l'équipe, elle est bien. C'est une très bonne chose pour nous. C'est une très bonne chose pour nous. Nous avons nos repères au 20 août.